ليلة عيد ليلة عيد الليلة ليلة عيد زيني وناس صوت جراس عم بترن بعيد ليلة عيد ليلة عيد الليلة ليلة عيد صوت ولادة تياب جداد بكرة الحب جديد أصحاب الهدية خلف الباب في شجرة بالدار ويدور ولاد صغار والشجرة صارت عيد والعيد سوارة بإيد والإيد تعلق على الشجرة غني وعنا إيد notre cœur, les enfants de la chorale et tous les enfants qui sont venus, bien sûr, à cette cérémonie. Je vous souhaite une très belle fête de l'incarnation de notre Seigneur. Éteindre la lumière de la cathédrale, je demande à Père Antoine. Voilà, on va vivre un moment très, très fondamental maintenant. Hein? Comptez avec moi. يا مغارة كلها بيوت تلمع مثل الياقوت كيف جبتي عالدار تلج شرايط وقمار مين اللي جاي بعيد عم بيرش مواعيد يدق ابواب الناس ويمشي والخير على